دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پر مہریں سلام سر باتاں۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ ما مدام بازیں مراگش کرتگ گار ءُ بیگواہیں مردمانی سرا کہ ہما کہ پاکستانی فوج ءَ پہ زور برتگ، گار ءُ بیگواہ کرتگاں۔ مرچی پدا ما ہما سرحال ءِ سر گپ کنگا یاں کہ گار ءُ بیگواہیں مردم یا کہ زور برتگیں مردم مئے سرحال ایں، بلے ایشی بابت ءَ کمو گپ کنگ گڑا بلوچستان ءِ چاگردی یا کہ سیاسی جاور حالانی بابت ءَ گپ کنگ کمو اژدری بیت ایں۔ بلوچ ءِ جنگ گوں پاکستان ءَ ہما وھداں کہ قبضہ بوتگ ءُ شروع بوتگ، بلے آئی جتا جتائیں رنگاں سیاسی حوالے ءَ پداں چوش کہ بلوچ ءَ نیپ ءِ دوران ءَ اولی سرا اسمبلی ءِ تہا شت اور پاکستان ءِ فیڈریشن منت، بلے پارلیمنٹ ءِ تہا یا کہ پارلیمانی رنگ ءَ وتی ہستی ءِ، وتی بلوچیت ءِ، وتی قومی حیثیت ءِ جد و جہد ءِ کجام رنگ ءَ کہ آیانی سوچ و فکر و فلسفہ کنگ ءَ اتنت۔ ہمے رنگ ءَ یک بازیں زمانگ کہ گوست گڑا یک طبقہ ءَ بلوچ ءَ ریئلائز کو کہ پارلیمنٹ مئے درد ءِ دوا نہ ایں، گڑا اش پارلیمنٹ ءَ چہ درہتاں جنگ ءِ شکل ہمے بو کہ یک جنگی ماحولے جوڑ بو بلوچستان ءِ تہا، یعنی تیر و تپنگ ءِ یک کلچرے آت، گوریلا جنگے شروع بو، یا کہ علاقہانی تہا بازیں مسئلہ بوتاں، فوج آہتاں، چوکی آہتاں، مردم چست کنگ بوتاں، 5 سال ءَ چہ بگر 95 سال ءَ مردم گار و بیگواہ کنگ بوتاں، جنی آدم برگ بوتاں۔ درائیں رنگانی پدا نوں مرچی کہ ما چارگ ءَ اتاں کہ مروچی پاکستان ءَ درائیں جنگاناں وتی حکمتی انچو بدل کرتا کہ اے جنگ ءَ را چو ہما جنگلی کہ انسان کہ بنیاد ءَ چہ اہتگ ءَ کہ قبائلانی تباہ را، گڑا قبائلی جنگ کہ چون بوتاں، گڑا انو بلوچ و پاکستان ءَ را یک قبائلی جنگے شکل ءَ زرتگی روگا انت۔ مطلب بلوچ ءَ را یک قبائلے سمجھگ ءَ، یک قبیلہ ٹکے اور وتر ءَ یک پاکستان ءَ را جدا، پاکستان ءَ را کئے کجا تیر آس داں، ایدا کہ یک بلوچے جاں، آ ناچاری کہ من ہمائی جتا۔ ہمے وڑا کہ قبائلانی تھا جنگ بوتگ اتاں، گڑا یک قبیلہ کہ جنگ بو، گڑا دومی ءَ ہما قبیلہ ءِ مردم اش کرت و جتنتش۔ پاکستان ءَ مرچی اے جنگ ءِ شکل ءَ را ہمے رنگ ءَ آرتہ۔ ایشی مثال مئے گوش مئے دیما آیاں کہ مکران اور نوشکی ءِ، پنجگور اور نوشکی ءِ دوران ءَ ہمے قصہ و واقعہ کہ بوتاں، مردم دگر اتاں، ہمایاں کہ جنگ کرتگ ءَ جنگول دگر اتاں، بلے 17 مردم ہمے دوران ءَ 4 روچ ءِ تہا چہ زامران ءَ چہ بگر، ہوشاپ ءَ چہ بگر، پروم ءَ بالگتر ءَ تک پنجگور ءَ بے گناہیں مردمے کشتاں۔ چنچو مسنگ پرسنے کشت و دور دا، آ دگہ گپے ءَ۔ انی نوکتریں گپ ایشیں زیارت ءَ پدا اے واقعہ بوتگ ءَ، پدا ایشو ہم مسنگ پرسناناں جت و شہید کرتاں کہ ما ایش جنگ ءَ جنگ بوتگاں کہ فوجی آپریشن ءَ جنگ بوتگاں۔ ایشی ءَ چہ ابید اے دگہ مردم کہ جتگ اتنت، آیاں گوں مئے جنگی گروپ ءَ یا کہ گوں مئے تنظیم ءَ ہچ تعلق نیست ءَ۔ نوں پاکستان ءَ ہمے جنگ ءَ را آرتہ یک قبائلی شکلے ءَ۔ پاکستان ءَ را کجا کسے تیرے آس داں، پاکستان ءَ را کجا کسے کہ دھمکی داں، آ بلوچ ءَ جاں، آ نچاری کہ اے نیشنل پارٹی ءِ گیں، آ نچاری کہ اے وکیلے، ڈاکٹرے، جنینے، مردینے، گڑا بلوچ مرچی وتی اے مسنگ پرسنانی مسئلہ ءَ اے رنگ ءَ چے وڑا حل کرت کن؟ ہمے سرحالانی سر مرچی ما آورتا سیما بلوچ ءَ را کہ سیما بلوچ مئے دیوان ءَ مرچی مئے گمائی ہبر ءُ حال کناں۔ بازیں جندے کہ 2017 ءَ چہ وت پروٹسٹ کنگ ءَ ایں کہ آئی براس شبیر بلوچ برگ بوتہ، بلے بازیں گپاں، بازیں جستاں ما گوں ہمیشاں دیما براں۔ جی بانک سیما، شمار ما وش اتک کناں دیوان ءَ۔ تو شما چنچو براس گوہارے؟ شبیر مستر بوتا یا کسے تہ ءَ؟ چنچو براس، چنچو گوہارے؟ ما سے گوہاراں، چار براساں۔ براسانی مستریں شبیر ایں، مستر اولی مئے گوار ایں، مستریں گوار ایں، پدا شبیر ایں، شبیر چہ رند منا۔ آ دگہ گونڈوا۔ جی، مطلب شبیر گسے مستریں براس بوتگ۔ یک گپے دگہ جی، من چارگا اتاں، ٹویٹ تو شما داتگ ٹویٹر ءَ کہ آئی تہ نبشتہ کرتگ ات شما انگریزی ءَ کہ ما مطلب مرچی فائنلی ما 2 سال ءَ بعد ایف I R king ءَ کامیاب بوتگاں۔ مطلب 2 سال ءَ بعد ایف I R بعد کامیاب کنگ بوتگاں، مانا چی ایں؟ پرچہ شد انچو دیر ءَ بعد ایف I R انچو دیر ءَ بعد بوتہ، 2 سال ءَ تک شما ایف I R زورگ نہ بوتہ؟ جی، 2016 4 اکتوبر ءَ کہ منی براس برگ بوتہ، پدا 4 اکتوبر دو روچ، 6 اکتوبر ءَ ما تربت ءَ پولیس تھانہ ءَ شتاں، اودا ایف I R درج کنگ ءِ واستہ کہ آ تربت ءَ چہ برگ بوتت۔ گڑا پولیس ءَ ایف I R نہ کرت کہ ما نامعلوم ءِ خلاف ءَ کنیں، ما ادارہانی خلاف ءَ نہ کنیں۔ پدا ما نہ کو، پدا ما اتاں کراچی ءَ بھوک ہڑتالی کیمپ جا، مظاہرہ کو، پدا اتاں کوئٹہ ہائی کورٹ ءَ کیس جمع کرت تو دوبارہ پدا مارا گوشگ بوت کہ تک ایف I R نہ بوت، کیس دیما نہ رو۔ پدا ما دوبارہ شتن تربت ءَ ڈی سی ءِ کرا، تحصیلدار ءِ کرا، پدا ہم ہمے گپ بوتن کہ ما ادارہانی خلاف ءَ چی نہ کناں، ایف I R نہ کناں۔ پدا ما اتاں آخرکار تا 2 سال ءَ ایف I R نہ بوتاں۔ 2 ماہ ءِ سرا، 4 ماہ ءِ سرا ما تربت ءَ شتاں، پولیس ءِ کرا، ڈی سی ءِ کرا، تحصیلدار ءِ کرا، بلے تاکہ 2 سال ما ہمے وڑ رلگا بوتاں۔ 2 سال ءَ چہ رند آخر کمیشن ءَ پدا ہمارا ہمے گوشت کہ تندی ایف I R نہ بوتا، اے وڑیا کیس دیما نہ رو۔ پدا 2 سال ءَ چہ رند گڑا کمیشن ءِ گوشگا چہ گڑا ایف I R پدا کرتش ادارہانی خلاف۔ کجام کمیشن ءِ تو گپ ءَ ئے؟ کمیشن ہمے کوئٹہ ءَ مسنگ پرسنانی کمیشن بنتا، ہمدا چہ کیس بوتا۔ ادا ما ہرچ ماہ پیشی بوتا، ما شتگاں، ہرچ ماہ۔ پدا آخر کار مارا ہمے گوشتی کہ ایف I R نہ بوتا، اے وڑیا کیس دیما نہ رو۔ گڑا پدا ہمیش ایف I R بوت گڑا۔ پدا آخر کار تندی تا کیس ہما ایف I R بوتا و کیس تندی دیما نشتا۔ بانک، ہمے مردم کہ سرکل ءِ تہا اے نندوک بوتگ اتاں، مطلب اسٹڈی سرکل بوتگ ات کہ شبیر زی برگ بوتگ اتاں، گڑا آ دگہ چنچو مردم اتاں، آ کہ درہتگ اتاں، آ کہ یلہ کنگ بوتگ اتاں، الما ظاہریں ہر مردمے کہ در کیتیں آ رو جستو کن وتی براس ءِ گوارے، ظاہر اش شتگ اود جستو کرتا۔ گڑا آیانی گپ چی بوتگ اتاں کہ مارا شدہ کہ برتگی گڑا اود یکجا بوتگاں، جدا بوتگاں، حال احوال چوشیں ندا شبیری بابتا؟ جی، آ دگہ ہمشیں 25 مردم دگہ برتگ بوتتے، آ دگہ را ما درائینانی کرا شتاں، آواں پدا گوشت کہ ما یک دو آ گوشت ما دیستا، یک جا بوتگیں، پدا مر الگ کرتا، آ پدا باقی و درا ششمی روچا پنچمی یلہ بوتا۔ یکے بچتت، یکے 2 سال رند یلہ بوتیں۔ ہمائی کرا ما شتاں، مارا جست کو، اولیا گوشتے کہ ما دیستا جوڑ سلامت ایں۔ پدا ہمیشی ہائی کورٹ ءَ کیس چلگا ات، ما گوشت تو یک بیانے بدے کہ ما دیستا تئی گوں لوڑ ءَ برگ بوتا، گڑا پدا اشت و پدا آئی نہ کہ گوں ما ملاقات کرت و نہ کہ دگہ جوابے دات۔ ہمے گوشتے کہ ما ات نہ کناں، ما بیان دات نہ کناں، پدا منی جند ءَ بہ براں، پدا من نقصے چیزے بدیاں، من چوشی ءَ ترس ءَ نیایاں، پدا رابطہ نہ کرت۔ آ و لازم گپے کہ آ و ہمے کہ برگ باں، آ ایف I R نہ کناں ترساں کہ بلکہ میں مردماں تکلیف دیاں۔ آیاں کہ برتگاں، آیاں و زاریں ایش آ پدا نیایاں و یک مزنیں جیڑہی جنجالے کہ آ نہ ترسیناں کہ شما میائے اور اگاں بیایاں واقعی برنتش، واقعی پدا آیاں جند برنت و شہید کناں۔ بلے دگہ یک جستے دپا اتکے کہ شما ہمے ہر چیز کہ مسنگ پرسنانی کہ لواحقیناں، براساں، فیملیاں، نوں شخصی صورت ءَ و نہ باں، گڑا شما ہمے گپاناں فرض کن ہمے کہ مسنگ پرسنانی حوالے ءَ اختر مینگل گپاں کہ پارٹی آنی حوالے ءَ آئی یک کنڈیشن ہمے بوتگ اوں، اور ہمے کہ شما اسلام آباد ءَ ملتگ اوں، یا کہ شما وتی جندے بلوچ ہمے کہ وترا قوم دوست گوشا، شما ایشان ہمے گپ نہ گوشتگ کہ شما سپریم کورٹ ءَ اے ایز اے گواہ شما وت کیس پرچہ دائر نہ کنے کہ اے مردم میں کر چشم دید گواہ ہستاں؟ وت کہ یلہ داتا، مطلب، او برتگی نا، آ میں جواب مدیاں، بیان مدیاں، بلے وت یلہ داتا۔ جی۔ شما گمیشاں گپ کرتگ؟ جی نا، ایشاں گوں من گپ نہ کرتا۔ اے ما چونا مظاہرے پروٹیسٹ کناں، اے دیما نیایاں، اے وڑیں گپا پدا مئے واسطہ کجا دیما برائیں۔ شما وت جے I T ءَ جے I T ءَ تہا آئینی رویہ چون بوتگ شما؟ جے I T ءَ بروے گوشاں ہمے جست کناں کہ شمئے براس ءَ کئی دیما برتگے، گواہ ءَ بیاریں، مشے گواہ ات کرت نہ کناں، گواہ ترساں، گواہ استاں۔ و آئی جندے لوگ بانک زرینہ ہستیں، آئی ہم ہمودا بوت، آئی دیما چہ برتگی۔ پدا آ اودا مارا گوشگ بنت کہ آ یک گواہے حساب نہ بیتیں کہ آئی لوگ بانکیں، آرا ما گواہے حساب نہ سمجھاں۔ حالانکہ آ یک مردمے ہمودا موجود بوتا، آرا یک انسانے، یک مردمے نہ سمجھاں کہ ما ایشرا یک گواہے نہ سمجھاں، دگہ یک گواہے بیار۔ ایشی چہ علاوہ ترا ہمے چیریں ادارہاں یا کہ جے I T ءَ تو چو نفسیاتی، مینٹلی چو فورس نہ کرتا کہ تو کیمپ ءَ مرو یا کہ پروٹسٹ مکن یا ٹویٹر کمپین مکن، چوشیں ترا مردماں ترسیں یا بیہار داتا یا نہ؟ جی، کمیشن ءَ ما شتگ بوتگاں، نوں کمیں وقت بی نہ شتگاں، ما ہر ٹیم ءَ شتگاں، مارا ہمے گوشگ بوتا کہ شما وت وتی کیساں خراب کنے، شما وت کوکار کنے، شمئے وجہ ءَ شمئے کیس خراب آں، شما انگہ کائیں ہمے کرا، مارا گوشیں ہمے کرا نیاں ادارہ، اودا کمیشن ءِ ادارہ درا نندوکاں، I S I والا، ایف سی درا اے نندوکاں، ایشاناں گڑا اودا ما گوشاں کہ ہمیشاں برتگاں، اے پدا ہمودا انکاری باں کہ ما نہ برتگاں۔ پدا اودا چوشیں جست کنوکے نے کہ ایشاناں جست بکن کہ مردم دیم ءَ دیم گوشگاں کہ شما برتگاں۔ اودا پدا گڑا کمیشن ءَ آخری بار ءَ من ہمے گوشگ بوتگ کہ تو زالبولے مہ بوتینے، من ترا ادا انچو دھکا دات کشے۔ ترا گپ کنگ ءِ تمیز نیست انت، گپ ءِ تو طریقہ نہ زانے۔ ہمے گپ کے جا، اشی نام کے؟ جسٹس فضل الرحمان۔ ترا اشی کہ تو زالبول مہ بوتینے تے؟ زالبول مہ بوتینے تے، من ترا ادا دھکا دات کشے۔ من تو اشی گپ ءِ طریقہ نہ زانے، گپ ءِ طریقہ ءِ جندا نہ زانے، تمیز نیست انت۔ گڑا من ہمودا چہ ہمے گوشت کہ شما اشتہار دئیں مسنگ پرسنانی چہ بازیابی ءَ و آوانی چہ پیشی ءَ گا، گڑا ظاہر ہے ما اشکناں، ما یک امیدے زوراں کایاں کہ اے چکر نہ آ چکر شما مارا ہمے مردمانی بارہ ءَ گپے دستا ءَ دئیں۔ ہمے امیدا چہ ما گجا چہ گجا مجبوراں ایوک و تہنا سفر کناں ادا تک آیاں۔ گڑا منا گوشی ادا شمئے آیگ ءِ ضرورت نہ، میائیں۔ من گوشت گڑا کہ مئے آیگ ءِ ضرورت نہ، شمئے اشتہار تے کہ ہم ضرورت نہ، شمئے اشتہارات دئیں وت اخباراں۔ و پدا گوشیں شمئے آیگ ءِ ضرورت نہ۔ جوڑ چی بوتا؟ جی۔ گڑا جوان، یک دگہ گپے بانک من ترا جست کناں کہ تو پیسرا تو ہمے گپ ءَ رجگ کہ ما مطلب گس ءِ مستراں، گوہارانی تہ تو مسترین ئے، پدا کیشے کہ براس ءِ جند، من تئی ہما زخماں درداں نہ چیڑیناں، بلے ایشی انچو سالیں گار ایں، ایشی چہ علاوہ تئی ذاتی زندگی ایں، تئی وانگ ایں، یا کہ تئی دگہ ہر چیز ایکٹیویٹیز آں، تو اے درہا تو 2017 ءِ گیں، تو ہمے روڈانی سرا ئے، ہمے سڑکانی سرا ئے، ہمے میڈیا ءِ سرا ئے۔ تو چون اے زندگی ءِ، اے باقی گیس و جاگہ، تو چون اے زر، اے چنچو مشکلات دیم ءَ پیداک ئے چہ نفسیاتی مشکلاتاں چہ علاوہ بغیر؟ جی، او باز مشکلات ایں، نفسیاتی ءَ تو علاوہ منی جند وت الگ گسے مالکے، من گونڈوئیں چکاں، شما سرپدیں۔ منی گونڈوئیں چک من گسا یل دیاں، اے روڈانی سرا کایاں۔ منی پس ایں، پس پیر و عاجز ایں، بلے ہما ایں تندیتا مزدوری کنت، گسے مئے خرچہ لاپا کشی۔ و من دگہ گوارے ہستیں، آ کرایہ سرا گد دوچیتیں۔ و ہمیش، ہمے انچیا وتی بس زندگی ءَ دکہ دئیگ گوازینگ ءَ۔ شما کوئٹہ کہ کائے، اے پروٹسٹ ءَ یا کہ کراچی زیادہ گیشتر شما کوئٹہ آئے، گڑا شما گس و جاگہ و کیچاں تربت آیاں، ادا گڑا انچو وہد کہ شما نندے گڑا رہائش کجا کنے؟ رہائش ما ہمدا لہتے مردماں وتی ہمے کہ ایشانی مردم گار و بیگواہاں، ہمیشانی ٹیم یکے کرایاں۔ ہر کسے کہ مئے درداں ماریت، احساس ہستیں، گڑا ما کایاں۔ ادا کہ ما گوشاں مارا جاگہ نیستیں، گڑا ہمے لواحقیناں، ہمے کہ ہمے درد ءِ تہا گوزگایاں، ہمے مئے درداں مارنت، ہمیشانی کرا ما بریکی کرا رونت۔ ہچ چوشیں منسٹر یا ہچ چوشیں وزیر یا کہ آ پارلیمنٹ ءِ تہا یا اسمبلی ءِ تہا یا کہ ہچ چوشیں بلوچ آفیسر یا بیوروکریسی ءِ تہا کہ آ اختیار دار ایں، ہچ چوشیں کسے نیاتہ شمارا نگوشتہ کہ پرسنلی اگر شمارا جاگہ ءِ ضرورت، ما شمارا کمرہ رینٹ کرت دات کرت کناں، کدی چوشیں مردمے اتہ شمارا اے صلاح جتہ بلوچانی تہا؟ جی نا، جی نا، چوشیں گپ کدی دیما نیاتہ میگا۔ اچھا، اے دگہ یک گپے بانک، انی نوک آہتگ ات، ہمے زی ایں قصہ، زی، مئے کرا ہمے روچانی کو فرق ایں، یک دو روچا ٹائم ءَ تو پمیشکا ما اے گوشگ جست کنگ ءَ اتاں کہ زیارت ءِ واقعہ چہ بعد فرض کن ہر یکے زہگے، براسے، ماسے، کجا اسپتال ءَ حالی بی، آ بزاں ماسوم مریگوں، آئی ذہن ءِ تہ ءَ وڑ وڑیں حیالاتاں کیت ایں۔ اے دوران ءَ کہ اے حال اتاں کہ مسنگ پرسنانی تہ ءَ مردم، پنچ مردمانی لاش اتاں، تو کجا ات ئے اور تو اے ٹیم ءَ تو شت چارت یا کوشش چی مطلب بوت تئی گونا اے حال اشکنگ ءَ پد؟ من ہمودا وتی لوگ ءَ اتاں، من ہمے حال رست کہ زیارت ءَ واقعہ بوتا، لہتے مردم شہید کنگ بوتا و مسنگ پرسن آں۔ ساری ءَ چہ ایشانی نوں شناخت بوگا ایں، لہتین شناخت بوتا، لہتین انگہ نہ بوتا۔ من ہمے گوشگ بوت تو کجا ئے، کوئٹہ اتک کنے نہ کنے، من ہمودا چہ منی دل ءَ منی ساہ در ات۔ من نزانت من چون وترا کوئٹہ ءَ سر پہ کنی۔ من شام ءِ ٹیم ءَ گوشگ بوت، من شپ ءِ 11 بجہ شد ءَ چہ در اتاں۔ منی ماسا من جست کو، گوشی تو اے شپ ءِ نیم ءَ کئی ءَ نوں روئے؟ تو صبر پہ کن، گونڈو ایں تئی زاگے، تو روچا برو۔ من وتی ماسا را تک اے حال نہ دا کہ من اے واسطہ روگاں، بارنا آ لاشا کئی آں، آ چونین آں، چونین نیاں۔ گڑا من ماسا را گوشت کہ منا کار است، لازم منا مرچی روگی انت۔ ماسا را تنت حال نہ دات کہ اے چوشیں واقعہ ئے بوتا۔ منی ماس چونا کمزوریں مردمے، آرا من چرت من اود انگہ حال بدینی چوشیں گپے چیزے ہمودا دلے گیتے اٹیک بیتے یا چون بیتے بارے من وت نہ زانگا ات، منی جندے حالت چو خراب ات۔ من گوشت ماسا را کہ من حال بدی، ماسے بارے نہ حال چی بیتے۔ گڑا من شماتاں اتاں اے راہ سفر من نزانت اے 12 گھنٹہ ءِ سفر من چون گوازینتاں۔ منی خیال ءَ اے 12 گھنٹہ نہ بوتگاں، 12 روچ بوتگاں۔ من ادا سر بوتاں، گڑا پدا گوشگ بوت کہ دگہ انگہ دو ءِ شناخت بوتگوں۔ من ہمے کوشش کرت، من نزانت من چون پچاری۔ وقتی من اسپتال ءِ دپا شتاں، من نزانت من چون اسپتال ءِ تہا پتری۔ من چمانی دیما سیاہی پوشت۔ گڑا من چارت۔ چنتا منی براس، من آ ٹیم ءَ شکر، اے شکر کشت کہ منی براس ادا گون نہ انت۔ یک منی کزنے ہم برگ بوتا 2013 ءَ۔ ہمے دوئینان من چارت ایش نیاں۔ گڑا من باز افسوس بوت کہ منی براس نیاں، بلے اے ہمے گوہارانی براساں کہ آ سالانی سال روڈانی سرا کپتگاں، ہمے منی وڑا کہ من ہمے درد ءِ تہا گوزگایاں، آ ہم ہمے درد ءِ تہا گوزگایاں۔ گوں من باز افسوس بوت، ہمے گوہار کہ انو روڈانی سرا بوتگاں، انو حالانکہ زہیری گوہار بوتا، شہزاد ءِ گوہار بوتا، اے درست مخلوق ءِ دیما ایں کہ اے احتجاج ءَ بوتگاں۔ آ دگہ مخلوق ءِ منا ایک دیما نہ اتاں، ہمے دوئیں من وت دیستگاں۔ جی، عظمیٰ ءُ شہزاد ءِ گوہار ءَ، ایشان من وت وتی چمان دیستا، احتجاج ءَ من ایشان گوں یکجا بوتگوں گوں۔ گڑا من ہمے دل ءَ آت کہ من اے اذیت ءِ تہا گوزگا اوں، منی جند ءِ براس ادا نہ انت، بلے من انچو بوتاں، من نزانت من چون ایشان پچاراں، اے چارگ ءِ وڑا نہ اتاں ہچ وڑا۔ جی ہو، اے گرانیں ساعتے۔ شمئے اے پروٹسٹ ءَ کہ شما کنگ ءَ، شما اے پروٹسٹ ءَ کمو ہمیشی بابت ءَ سرپدی بدے کہ شما گورنر ہاؤس ءِ دیما نشتگے، شما تنکدیں نندے، چے شمئے ڈیمانڈ چی آں؟ چے لوٹگ ءَ انی؟ مئے مظاہرہ بوتا، زی ما 12 بجہ مظاہرہ اعلان کرتا، مظاہرہ مئے پرامنی مظاہرہ تے، مظاہرہ ہمیشی شما دیستا بوتا کہ پولیس ءَ چون لاٹھی چارج کرتا و آنسو گیس شیلنگ کرتا۔ مئے گونڈو، مئے جند باز متاثر بوتگاں ایشانی ءَ، مئے آ دگہ گونڈوئیں دگہ بازیں زاگ گون بوتگاں۔ او منی جندے گونڈوئیں زاگ جو 8 ماہ انت، اے انچو بوتا من گوشت منی گونڈوئے بسا نوں شتا زانا اے گیسانی بازیں چیوانی وجہ ءَ۔ گڑا آخرکار ما گورنر ہاؤس ءِ دیما سر بوتیں۔ مئے ادا مظاہرہ، مئے مطالبات ہمیش اں کہ ادا اے نو مردم کہ ایشان جتا بوتگاں، ایشان لاشا دور داتگاں، اے مسنگ پرسن اں، ایشانی بارہ ءَ انکوائری بہ بیت، ایشانی فیملیاں انصاف دیگ بہ بیت۔ او مئے ہرچی کہ گار و بیگواہیں بلوچ ہستاں، اگاں آ گنہگاراں آوان عدالت ءَ پیش بکنیں، اگاں بے گناہ آوان یلہ بکنیں۔ اور آئندہ بلوچ مسنگ پرسنانی ہرچی کہ مسنگ بوتگاں، ایشانی لاش دور دیگ مہ بنت۔ مئے مطالبات ہمیش اں، تاکہ مئے مطالبات نہ منتگاں، تاکہ مارا یقین دہانی نہ داتا، ما ہمدا نشتگیں دھرنہ ءَ۔ گڑا بلوچ پارٹیانی نیمگ ءَ چہ کسے ہتا دلجمی داتا، گوں شما گون بوتا گوں سیاسی پارٹیانی نیمگ ءَ گپاں؟ جی۔ من بلوچ سیاسی پارٹیانی گپاں کہ بلوچ سیاسی پارٹیانی لیڈر یا کہ ہمے کہ ہستاں بلوچ ءِ، ایش گون ہمے پروٹسٹ ءِ تہا چنچو حد تک شمارا کمک کنگ ءَ گون گون؟ سیاسی پارٹی آنی چو خاصیں دا کردار درا بوگا نہ انت، اندی تک کس نہ اتا۔ مرچی نیشنل پارٹی ءِ کمو باز مردم اتا۔ جی۔ مطلب تو ترا نوں اشکنگا ایں، اے درا اوورآل دنیا اشکنگا ایں، ترا یورپ ءَ ترا اشکنگا ایں، گلف ءَ ترا اشکنگا ایں، امریکہ، بلوچستان ءَ۔ من ترا جست نہ کنیں کوسچن، من تو صرف ہمے گوشاں کہ تو چی کلا چی دئیگ لوٹے مخلوق ءَ را وتی؟ من وتی مخلوق ءَ را ہمے کلہ دئیگ لوٹاں، اے ہنچیں دردے یا ہنچیں جیڑہے، ایوکا منی گس ءِ تہا نہ ایں، ایوکا ادا نشتگیں فیملیاں ایشانی گس ءِ توکا نہ ایں۔ بلوچستان ءِ تہا ہر چوشیں گسے نیستیں کہ اودا مردمے گار کنگ نہ بوتا یا کہ آوانی لاش ءَ دور دیگ نہ بوتا۔ من چہ وتی بلوچ راج ءَ ہمے لوٹیں، ہمے دستبندی کنیں کہ آ خاموش مہ باں۔ خاموش بوگ ءَ کسی براس، کسی پت، کسی مرد یلہ نہ باں۔ حالانکہ انوں زیارت ءِ واقعہ بوتا، ہمیشرا بچاراں و دل ءَ بیاراں کہ اما خاموش بہ باں، مئے مردماناں بھی نقصان دیگ بیتیں۔ حالانکہ من خاموش نہ بوتگاں، 6 سالیں کہ من وتی براس ءِ واسطہ برے ادا برے اودا ہمے تگ و تاچ ءِ تہا آں۔ بلے انگا منی دل ءِ تہا ہمے ترس نشتہ کہ خدا نخواستہ منی براس ءَ را نقصے مہ دیاں، دگہ مسنگ پرسنے را اے نقصے مہ دیاں۔ و من وتی راجا شے ہمے لوٹیں، ہمے دستبندی کنیں کہ مئے توار بہ باں، گوں ما ہم توار بہ باں، مئے توارا دنیا ءِ تک بہ براں و آواز چست بہ کناں۔ خاموش بوگا پہ کسی مردم واپس نہ آیاں، خاموش بوگا پہ آواناں گیشتر نقصان رسیتیں۔ آواز چست کنگ آوانی جند ءِ واسطہ فائدگیں و آوانی ہمے گار و بیگواہیں مردماں آوانی واسطہ کہ آوانی زندگی اودا خطرہ ءِ تہا آیاں، آوانی زندگی باریں آ چونی پہ وتی زندگی ءَ گوازینگا آیاں کہ آوانی واسطہ ما توار چست کہ مہ کنیں، ما گڑا چے وا پہ زندگیں؟ مئے زندگی ءِ معنی چے کہ ما وتی مسنگ پرسنانی بارہ ءَ توار چست مہ کنیں؟ ہمے مات کہ ہنوں وتی بچانی ودارا بوتگاں کہ مئے بچ کایاں، مئے چم سرد باں، مئے گس روژنا باں، بلے اے ماتانی گسانی روژنائی ہر ہلاس کنگ بوتاں، اے ماسانی امید ہلاس کنگ بوتاں۔ اے گوہارانی یک امیدے داشتہ کہ ما احتجاج آیاں، مئے براس کایاں۔ اے گوہارانی امید انچو آسر کرتاں۔ اے گوہار، من ہمے جیڑیں، منی دل اڑ کپ کپ بی، من نزانی آ گوہارانی سرا چے گوزگاں کہ ہنوں وتی براسانی لاش چست کرتگاں۔ ما چہ مسنگ پرسنانی فیملیانا ہمے پیغام دئیں کہ خدا را آواز چست بکناں وتی مردمانی واسطہ۔ ما ادا دھرنا نشتگاں، اگہ کسے کوئٹہ آں ادا بیتیں، اگہ کسے دگہ جاگہ آں ہمودا چے اگہ احتجاج کرت کن، احتجاج بکن، سوشل میڈیا ءَ دنیا ءِ تک مئے آوازا، وتی آوازا یک بکناں، وتی مسنگ پرسنانی واسطہ کہ آ بازیاب بباں۔ جی، منتواراں۔ مئے دعا ایں کہ درہائیں مسنگ پرسن گوں تئی براس ءَ شبیر بلوچ ءَ ہوار زوت و زندگ و سلامت بیاینت انت کہ اے جیڑہ درہینانی گس آباد بباں۔ جی، سلامت بات ئے۔ ہمکہ منتواراں، مئے گپ گوشداشت و گوشدارینت دنیا ءَ را۔ جی شرفمنداں، ما مدام بلوچ گار و بیگواہیں مردمانی بابت ءَ کہ گپ کناں، گڑا اے قصہ ہمدا نہ اوشتگا ایں، اے روان ایں۔ ہنچوش کہ ما پیسر ءَ گوشت کہ پاکستان ءَ اے جنگ ءَ را یک قبائلی شکلے ءَ بزاں زرتہ، بزاں پاکستان ءَ را وت، پاکستان درہا وت یک قبائلے اور بلوچ یک قبائلے۔ ہمے رنگ ءَ کہ پیسری زمانگاں یا کہ یک قبائلانی کہ جنگ بوتاں، گڑا آیاں ہما قبائل ءِ ٹکیں مردم کرت و جت و یا کشت یا شہید کو۔ ہمے رنگ ءَ نی پاکستان ءِ کرد ہما رنگ، ہما وڑ بوگ ءَ ایں۔ ایشی مثال گوستگیں پنجگور و نوشکی ءَ گتاں کہ پنجگور ءِ بے گناہیں مردمانی تہا کہ پروم ءَ پنجگور ءَ بالگتر ءَ تک ہوشاپ ءَ 17 مردم 3 روچ ءِ تہا کہ روڈانی سرا جتنت کشتنت۔ انیگیں زیارت ءِ واقعہ ءِ سرا ہمے گار و بیگواہیں مردم کہ آئی پہ زور برتگ گار کرتگاں، آیاں آہتگ کشت و دور داتگاں۔ دگہ چوشیں ہزاراں مثال ہستاں کہ کسے ءَ آئی ءِ سرا تیرے گوں آس داتہ، گڑا آئی آہتہ دومی مردم جتگاں، اے بازار ءِ تہا فائرنگ کرتہ، بلوچ کشتگاں۔ گڑا بلوچ پرچا جنگ ءَ قبائلی نہ زورگ ءَ ایں گوں؟ بلوچ پرچا درہائیں جنگ ءَ وتی نہ کنگ ءَ ایں؟ بلوچ پارٹیانی تہا، پارٹیانی لیول ءِ تہا اوشتاتہ، تماشا چارگا ایں، بلے بلوچ ءَ اے جنگ ءَ را ایز اے بلوچ قبائلی حوالے انچوش کہ پاکستان کنگا انت، گڑا تیوگیں بلوچ پرچا یکیں حساب ءَ اے جنگ ءَ دیما نہ براں؟ جنگ ءِ دیما برگ ءِ مطلب اش انت کہ ہمے مردم کہ گار و بیگواہاں، مسنگ پرسناں، ایشانی ثبوت ہستاں، آ پرچا ایشانی خلاف ءَ سپریم کورٹ ءَ کیس نہ کناں؟ آیا اختر مینگل ءَ، آیا ڈاکٹر عبدالمالک ءَ، آیا نواب اسلم رئیسانی ءَ را، آیا ہمے پارٹیانی سروکاناں اینچکیں اتھارٹی یا نیستاں کہ ہمے مردم کہ درہتگاں 20 سال ءَ بعد، 15 سال ءَ بعد، 10 سال ءَ بعد، ایش وت آیاں گوشتگ کہ مئے کرا بوتگاں، در کرتگاں، پدا عدالتی صورت ءَ ایشانی پرچا ہمے وڑیں ایف I R دگہ جوڑ نہ کناں کہ تو اے مردم برتہ، پرچا برتہ، اے کجام قانون ءِ تحت ءَ چہ برتہ؟ ہمے پاکستان ءِ قانون ءِ فیڈریشن ءِ شما گپا کنگ ءَ ئے۔ گڑا ہمے فیڈریشن مروچی جنگ ءَ را یا بلوچ ءَ را قبائلی رنگ ءَ ٹریٹ کنگ ءَ ایں۔ گڑا بلوچ اے سسٹم ءِ تہا، اے چاگرد ءِ تہا، گوں اے ملک ءَ چہ کساس ءَ اور کجام رنگ ءَ زندگی کرت کن، ایشی فیصلہ باید مئے لیڈر، سروک، ہمے کہ سیاسی سروکاں وت بکناں۔ گوں ہمے دانکاں دیوان ءِ وھد پاس آسر بی، زندمان وش با۔